جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوادر کو حق دو تحریک ءَ ہواریں زہرشانی کنوکاں گوں اظہار یکجہتی ءِ ہاترا گوادر ءِ ننداک جاہ ءَ سر بوتگ۔ مولانا ہدایت الرحمان ءَ ہوار ننداک ءَ ہوار اے دگہ مردماں سراج الحق جوانیں وڑے ءَ وش اتک کتگ۔ گوادر کو حق دو تحریک ءِ ننداک مروچی 22می روچ ہم برجاہ ایں۔ نیوز اپڈیٹ ءَ دلگوش کنیں۔ بریکنگ نیوز کہ جماعت اسلامی امیر سراج الحق ءَ گوادر کو حق دو تحریک ءَ ہواریں زہرشانی کنوکاں گوں اظہار یکجہتی ءِ ہاترا گوادر ءِ ننداک جاہ ءَ سر بوتگ۔ یک رندی پدا دلگوش کنیں کہ اظہار یکجہتی ءِ ہاترا امیر سراج الحق گوادر ءَ سر بوتگ ءُ مولانا ہدایت الرحمان ءَ ہوار ننداک ءَ ہوار اے دگہ مردمانی گوما سراج الحق ءَ جوانیں وڑے ءَ وش اتک کتگ۔